بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. منی عزیزاں، مئے نعمتے سرا ایں، مئے ہمے نعمت کہ اللہ رب العزت مارا داتا، دین الاسلام نعمت۔ مرچیگیں مئے دومی دیوان ءَ ما ہمے چیز بیان کنیں، اے کتاب احادیثانی وانگا پیسر کہ ما وتی دین ءَ کجام جاگہ ءَ چہ زیریں۔ اللہ رب العزت مارا حکم داتا، وأطيعوا الله وأطيعوا الرسول، کہ اللہ رب العزت طاعت ءَ بکنے، رسول صلی اللہ علیہ وسلم طاعت ءَ بکنے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله۔ اگاں شمارا اللہ رب العزت دوستی ہستیں، گڑا منی طاعت ءَ بکنے، منی طریقہ ءَ بروئے، اللہ رب العزت شمارا دوست داری۔ اللہ رب العزت قرآن ءَ مارا حکم داتا کہ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا۔ ہر چیزے شمارا رسول صلی اللہ علیہ وسلم داتا، ایا بزیرے۔ ہما چیزا چی مارا رسول صلی اللہ علیہ وسلم منع کتا، ایا چی مارا دیر بیگیں۔ اے کئی حکمے؟ اللہ رب العزت حکمے۔ رسول صلی اللہ علیہ وسلم مارا وتی مبارکیں سنت داتا۔ اے مبارکیں سنت ءِ تہا گڑا رسول صلی اللہ علیہ وسلم اے مبارکیں ماہ بارہ ءَ بازیں گپے جتا۔ اے چیاں لہتے انشاءاللہ اے حدیثاں چے ما زیریں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ألا إني أوتيت القرآن ومثله معه، کہ ما قرآن من دیگ بیتا، قرآن گوما ہمئیے ہم وڑینے، ہم برابرینے، ہم سرینے مارا، منا داتا ہوں۔ کیا؟ اللہ رب العزت داتا۔ ہم برابریں چیئے؟ رسول صلی اللہ علیہ وسلم سنتیں۔ گڑا عزیزاں، مستریں و مضبوط تریں حدیث ہمشیں، علماء کرام، علماء حدیث فرمائتا کہ ہما حدیث ہیں کہ متفق علیہ، اے لکھتا۔ متفق علیہ مطلب چی بی؟ کہ بزاں اے حدیث امام بخاری و امام مسلم روایت کتا یکیں راوی گوما۔ اے مضبوط تریں حدیث ہیں۔ و اے کتاب عمدۃ الاحکام امام عبدالغنی کا کہ ما وانیں، و کتاب الصیام چیر حدیث ما وانیں، اے عزیزاں، گڑا اشی سجیں حدیث متفق علیہ، سجیں متفقیں حدیثاں کہ صحیح بخاری و صحیح مسلم تہایاں۔ اے حدیث عزیزاں روچگی بابتایاں، رمضان بابتایاں۔ رمضان ماہ ہما مبارکیں ماہ عزیزاں کہ آئیے خوشخبری رسول صلی اللہ علیہ وسلم صحابیاں داتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شهر مبارك فرض الله عليكم صيامه۔ اگر رمضان ماہ اتکا گڑا اشی گوشتگی کہ مبارکیں ماہے، اشی روچگی اللہ رب العزت شم سرا فرض کتا۔ اگر رمضان پتری انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، فتحت ابواب الجنة ولم يغلق منها باب۔ جنت سجیں دروازگ پچ بیتاں، پچ باں، وہاں چی یک بابے ہم بند نہ بی۔ وغلقت ابواب النار، و جہنم سجیں دروازگ بند باں۔ فلم يفتح منها باب، آہاں چی یک بابے ہم پچ نہ بی۔ گڑا ماہ رمضان و روچگی، روچگی مطلب چی ایں؟ روچگی احکام چی آں؟ روچگی چی چیزے؟ اے سجین عزیزاں، ما انشاءاللہ دیم دیوانا اے احادیثانی وانگ بندات کنگ ہوریا ما اشاں سرپد بیں انشاءاللہ۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.